বাংলাদেশের ব্যবসায়ীর উদ্দেশ্য বলে কিছু বলবে বললেন। شوف انا احكي عربي بعدين انت احكي بنغلاديش. ايوه. كله نفر خليه يمشي سيدا. اليوم رمضان ما في كذاب. اكل زياده ما في كبه برا حرام. في معك فلوس زياده اعطي صديق اعطي جار. معك أيوة. فلوس زياده انت هذا نفر ما في فلوس زياده كلام سلم وسيب بوسه قول له خذ هذا ظبط ترتيب التعيين. بعدين أوكي. خلي هذا نظيف. أغراض لازم هذا أغراض. أيوة. يعني أي فواكه أي شيء لازم ناقص فلوس. لازم شيء خصم أيوة. يعني. على التجار هذا حق البقاله. اي فلوس ما في ما اي اغراض ما في زياده فلوس خوف الله حرام. ما في بركات بعدين. কেউ মিথ্যা কথা বলবেন না, যারা ব্যবসায়ী তাদেরকে বলতেছে আপনারা একটু দাম কমায় দিবেন, তাহলে আপনারা বরকত পাইবেন, দোয়া পাইবেন পাবলিকে। رسول الله اشتغل بالتجاره كان أيوة. يربح قليل. رسول الله রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ব্যবসাকে পছন্দ করতেন, অতএব ওইভাবে ব্যবসা করতে হবে আমাদের।